برادرا، این روز اینی پرنده د بله سرک بود، سرعت زیاد بود. یک چخنه بریک کدم، نشد دیگه. اینه سی کن، خون ازی د گردون مشد. مقبوله نه؟ پس دور زد، ما آمدم سی کدم که نه. ای خدا، سی کن چه خوشگیله ای. یولک چی مخ کور تنسته شد چرا؟ تو نالت در ما. نه، د بله سرک این اینجا بوده. سرعت هم 100. او ریزه بود، معلوم نمی‌شد دیگه ایت. هی هی. همی، همی. نه، او خلاص. زنده نیمی؟ نه، او قمچ نمی‌زنه. او اگه زده شه فلج شده. د بله سرک شیشته دک نه؟ سرک چی مقبوله. های های. ای د نظر زخمی مخمی بودک نه، بل سرک. چیز کار می‌کرد بل سرک؟ ای چرا؟ این اینجا بل سرک، این بنزین لعنتی سرک شدن. سی کو موتری، سی کو او نقص صورتی میه. امو رقم بریک میشه دیگه. چقدر مقبوله، چقدر قشنگه، خدا. کاکا نمیگه که پرنده دم سرک شده، خبر هم ننی. چی رقم کمک راننده ای؟ نه دیگه، ما گفتیم صحیح بریک ننی خو. باید بریک کنی، تایت بله جدول کشتهش نه. نه، بریک کنی. سی کو اینی رقم تیز تیز موتور. موتور تو قرآن همون ده بریک نمایه. بریک کنی هم زیده دیگه، خلاصه این موتوریا. سی کو اینی رقم سرعتیه. همون رقم که ده بریک سم نمایه. ای کور شنو، ای. دلم جا باشه. ای! چیمای خو آل تازه. او، زنده، زنده، زنده. او سی کو چیمای کور، واز کور نه. نه، او هیچ نفس نمی‌کشه، چی؟ نه، اون چیمای خو واز کده. باور کاکا. اینمی زنده یا کاکا، زنده اینمی. بور بچه شک زنده شدی. نه، او ته ضربه خورده یا فلج. سی کو. چیم خو واز کو. ای خدا. خو دیگه ای زنده نمیشه. اونجا اشتو مگه زنده شد.